پرتوخانا بدرخانیان صلاف بینرین دهوک تیوی اس اسماعیل طاهر ده خلاک کانیج برنامه پرتوک پشکشی هوکن پشتی وان هر دو گرافیکان ده وگرین جارا کادی صلاف بینرین هیجا میوان می وی خلاکیش برنامه پرتوک سیدایی که گلک هیجا و برزه ما مصدق تووی نویسر و وکولر و میدیاکار ما مصدق کیف خوش بون تو امریکا میوان برنامه پرتوکی التلفزیون دوکی سپاسی هوات کم سرکفتی بند برنامه خودو سرکفتی نبود تلفزیون دوک خوازم گلک سپاس سیدا ما پرتوکا امریکا امده دانستاندن السرکن و کل سر به طبلجی دیار دیروکا روزنامه‌وانی الپاريزگاه دوکه بله ام بری بچینت نابروکا به پرتوکی داده بسیاره که کم اره ما مصدق توی چه بر همه چاپ کردی و کو پرتوک بری به هیا آن دیروکای بوکنگی زفرتو حتی چه وقت تیتون بله راستی بیتون بر همه چاپ کردی البجمه و بر همه 13 یا 14 چاپ کردن بله یکمین بر همه چاپ کردی و کی پرتوک سالا نوتونه همه چاپ کردیه 1999 بله دو پرتوک تایبت بونه پر روزنامه‌وانی نوع چند بر پراج دیرو که روزنامه‌وانی کردی پشکایی که پشکا دویه پشکایی که سالا 2001 یا دیجی البجم 2012 هاتیه چاپ کردن چند پرتوکی که دی و کلینت دیروکینه وک شورش شخصی پیران سالت پنابری جان حسن نوری پاشایی ورگران چند پرتوکی که منکریش وانو پرتوکا اکادمی ولات هکاری پرتوک اکادمی ورگرای زمان فارسی شورش کردن ترکیه و کاریگریای سرپروین دیت در ویت ایرانه دوسیه پرتوکی که دیش عربی منورگرانه پرتوک کردی سر میر جلال بدرخان مچاب کریه او بردوامم و کارش همیاد چند کاره که تفبجی میکرینه بنمونه مکارت بیبلوگرافیا روزنامه پیمان دا کریه گل دو حوالدی کار اسماعیل بادی و خالد دیرشی زیده باری وی که از شانازی ود بجم پروژه هر مازنی که از شانازی پیوت کم انسکلوپیدیا پارێزگا دووکەیە کل 2013 حتی کل دیمایی 2017 از پیوم جید بوم کش نه برگا پیکت هات او نه برگرد بنا 5000 برپر نزدیکی 120 نویسکار هنرمند ما مساعد اکادمی پشکداریت ناواروکی و داکریه و ناواروکی و جی همی مجارت پیوندی پارێزگاه دووکه همی قزاناحی و گندت خوبه گتینه او شوان کارانه اوید از هر دم شانازی پیوت کم و کار جیر سیبر روبری گشتی روشنبیری هنری پارێزگاه دووکه آد با انجام دار و پاری کاریوان و شانازی وجید بجین سیدای پارێزگار دووکه سیدای فرهاد اتریشی هاریکاری کریت چاپ کرنا و داو ارک چاپ کرنا و خوبه گتیه ما مستا پدریا پرتوکتا او پرتوک بزحمتن یعنی اگر نویسره کی 5 پرتوکی هبن افنا و نشانه بر او شانازی بخوکت یه تا 14 ماشاءالله بلگه هنده کتو مروه خمخوری دلسوزی دیسای رجد و جدید شوله خدا از دست خوشیل داد کم تبعثي انسيكلوبيديا كرود هزرامش دوباز بس انسيكلوبيديا كم شبرن يكاك محسنيوان هوالت باي تكنيكار حسكر اوجيت كادر جناب هوادو در كبت كل هنداف سريتها انسيكلوبيديا وكو فكره وكو هزراوي يعني شو بو هواهات هزرا انسيكلوبيديا براسي بيتو كي بيجي هزرا كافن بولنيك من
سال نوبرا نوتو هفته حتی 2007 اسم جیلی کاری گوارا دهوک بوم گوارا دهوک پراسی بیتن گلک درگه برمن و گل خلکی دیجیل پارزگه و نویسکار و حتی اکادمی دهوکی جی وکر چکوی کمین جار بو امشین بیجین متشته که پی بنافد و کولین سر دهوکی دهوک جی وقتی از بیجم دهوک یعنی دهوک بوک پارزگه نه تنه سنتر باشه دهوکی آنجی بیجین امشین بنافکه دی بیجین دهوکولوژی ها تا میدانه ترک سوچار هجمارت گوارا دهوک دا از شام پاریکاریا نویسکار و خلقه کدی گلک بابت تایبت به دهوکی اویدی بکم دمل 2007 گوارا دهوک هات یگیتن که پراسی بیتن پیدوی بو بردوام با چون که گوارا دهوک همه یک گوش همه پارزگاه ها دهوکی نه کارک کسایتی بو پیوندی مبهبو من هزر که بردوامی بدم کارت خو سر دهوکی ابو یکمین هزابوم چه بوی اصابم پارگیرانا پرتوک ولات هکاری که وقت خوش نویسینا دکتر درویش یوسف هروریه ناما دکترایه بس یا تایبت ولات هکاری جی هر دو دولت بهدینانا میانها و پارزگاه هکاری یا باکور کردستان بخوورگیریتن پشتیوی او بشلای پارزگر دوی که بره که تمر رمضان از او که اسماعیل بادی هاتی نراس پاردن برهف کرنا ربر پارزگه ها دوی که او بودنو برای سال 2009 و 2010 دا من ربر پارزگه ها دوی که آماده کرد 404 بر پرادا تا روز دیماهی 2010 ربر پارزگه ها دوی که هاتا چاپ کردن و هاتا بالاف کردن چیل بیتا و همش که دیتی پشتی و جارکت سردانه که دا بو جناب پارزگاری وقتی سیده تمر رمضان هزرا انسکلوپیدیا پارزگاه ها دو که بو من هات من او هزرا لویری وقت پیشنیار برچاف کرد جامعی گرنگی ورگد گوت از حس کن بو ممکنه راپورتا که برفره و دیتنه که جی سر چکن او بود هفتیه که دا آن 2 هفتیه کمتر من راپورتا که برفره چکر کده پیدوی چه بید ناوارو که چه بید چه خوبه گیرید چه خوبه نگیریدن و دیتنه که جیمو با پیدویاتی توی چکر ما بلند کرد بو پارزگاه ها دو که پراسی بیتن چه برسف سروی نهاتن نزانم اگر چه بون چه برسف سر نهاتن لی یا گرنگ او بو کوپ یکی ما بونیک من دمیل دست پیکر 2013 که ایوب رمضان رفبریا گشتیا روشنبیری هنری ورگرتی سردانه که دام چونه نیکه جای پرسه داخواست کرد که وک روشنبیری دو کم کمک خلکی بون هوا پیشنیاره کبید هزره کبید تشته کبید دنم تراسی دو پشتی هفتیه که از پروژه خوی انسکلوپیدیای و دیتنوی ول دیوانا کاکایوبی آماده بوم و من پیشنیازا پروژه خو کرد ویجی پشتی روزه که دیو خوندی بجدل ورگت و جدل خود دابر و دمل دست گوتی کرم کرد دست بکن از دیهاری کاری هوا بیم تمی واردم او بو مجهه که سادل آواهی گیره باسه یه ویگوور بین کلیجا زانست نجداری و بخود دابین کرد هاریکاری یک بو مها تکرنش لوه ریوبریا گشتی یا روشنبیری هنری او هاریکاری وکی پیشینه که دامه بو سال 2000 دیماهی که 2013 حتی 2014 دیماهی که 2014 تیرامه بکد پشتیوی دست به داخوز پیشینه که دیب کن او بو سروبر هاتا گوهارتن سرانسری هرما کردستانه قیران آبوری دست بکر هرشا داعش دست بکر برینا بوجه و وانا دست بکر ام کفتینت سروبره که گلک تانگاف دا بس پراستی و ابشانازی و منو حوال خود سیده خال صالح کوتا که هاریکاری مبو برنگه که واسه سر دلیل گلوی پیشینه که اول 2013 موارگتی او خوکو بو ساله که بو ما 3 سال جی خوبه براندن پشتی جی هیر و ما هر حالته که هبیتن انسکلوپیدیا دیماهی که 2017 گهان دا قوناغا دیزاین جیم دیماهی اینا خمامه او بو کی دی چاپ کرد چون که دوی سروبری دا پراسی به نشیانت ریوبریا گشتی روشنبیری دا بو نشیانت وزارت روشنبیری دا بو او بو
سیده پارێزگار دوو که سیده فرهادت روشی بابتی آگه دار بود و خوازا مکر ما گوتی اوه کاروباری ما مگه هندلی ما که جامعی سپاسی و خول برهات و ارک چاپ کرنوی خوب وگرد او بو انسکلوپیدیا پارێزگاه دوو که کت بردستی خلک پارێزگاه و 12 نیسان 2018 آهنگا بلاف کرنوی هاته کرن و وگاویل زوربای پرتوخانه و مال دوو که آهی سیدا بگومان شاکاره که گلک مزنه یعنی خلکی مده شانازی پیکتن بیتنن و که پشتی چند سال دی پشتی هزرای هاتیه دانان و تحریر بوی هاتیه چه کرن و پشتی چاب بوی و پشتی آهنگا بلاف کرنوی هاتیه کرن پشتی بورینا دی بشین ساله که وک خاندوایک وک ورگرک تو چه برای خود انسیکلوپیدیای؟ از وک خاندوایک برای خودمه اد بجم جبرکو برهمی من یک کسایتیه از نشیم هر سنگینم بس کرتو کرمانجی ارشیم بجم اوات شیانت منو حوالی خدا پاریکاریوان کسانه بیت بجدارید به ناواروکی ویدا کری اوات شیانت مدا ما بو پارێزگه ها دووکی کرد لی زانست زانیاری چی جارب دیماهی ناهیتن امت بجین نخیر پارێزگه ها دووکی پیدوی هشتا برفرهتره و آن اف انسیکلوپیدیا پیدوی پیش و برنیه پیدوی ورگرانک عربیه پیدوی چاپک الکترونیه پیدوی چاپک انگلیزیه چاپک لاتینیه اویجی پراسی بیتن اگر هاریکاری هبید که حتی که گوه ما او هزده و برچاف کری بس کسی خوله نکری خودان ام چین بردامی بدین گل هندی جر راجی حکمه کماسی یک چاپ خوده هبید و چه چاپ کماسی چی دی چاکی نبرد هندی پیوندی به دنگ و دانویل ناف خلکه بیتن راستی بیتن هندی مدیدی خلک پس ناوید کتن مدح کاری توی نه دیت ناتا یا شخصی بیا وکو ورگرد ام بین سر بابت پرتوکاخو از بگم پیروز بایل داد کم دست خوشیل داد کم اولی دیسا شاکاره که گله که گریم چند ساله که دین اولی بده جدر خود حسکت بلکه پرتوکخانه نامینید دل پرتوکخانه گشتی وانا دست کبیتن خو بیشم بریم چند نفروکا پرتوکه دا مدبید بیشم چه آستای بوده چه بود کو شاکاره که حسا دیروکا روزنامه وانیل دبر بادیران آجی پاریزگاه دو که یعنی گله که یعنی 200 بلاوکا احتمالا یه قناق درج دا چه بود هر سالا بیشم پنجیه حتی بگاوی یعنی تا چه آستان که بود که اف بیشم برهمه حتی هاتیه چاپ کردن اب خو پراسی بیتندی سنون پاریزگاه دو کیه نبو و کلینه بلکه با هر وکولینه کدی آستانگا هر سرکیل سنور پارێزگاه دو که نبونا ارشیفیه نبونا پرتوکخانه دولمنده نبونا پولینکرنه که درست و گوار و روزنامه بون راستی بیتا ها افه مفخوش مرا که زورا گوار و روزنامه هبون برا من کاکواسفی حسن جی کاره که وکی ویکر بوم نوه روزنامه وانی دهوکیه من مفاهی باش کاری ویژی ورگتیه مخوش اجماع که زور و گوار و روزنامه و اندکس و اویتاتی نشاب کردن هبود شو بیبرکه وقت شن بجم سالانو تو دوی وره از ات میدان روزنامه وانی پارێزگه ها دوی کشول کم بس آریشا هر سرکی پراسی بیتن نبونا ارشیفی نبونا گوار و روزنامه خویه راستی بیتن من مفاش ارشیف دو جاها ورگید یک پرتوکخانه بدرخانی و کوی گوی میوانی توینه یا دی پرتوکخانه سنتر بشکتی و کلینو سربزانکوی دهوکی مثلا دونه هر دو کاکر بس مخابنی و وانجی گوار و روزنامه میت قناق سرهلدانی پشتی سرهلدانی بدرستینین بونمونه مدویا تشته که برفره باشتش شوی اوامد ویلی دا سر روزنامه وانیا دور و بهدینان صدم شورش و گلانه آن صدم پیشمرگاهتی هایی بکن جه داخل گوارا کوکی گوارا متین کل صدم خباتاچی و صدم پیشمرگاهتی وگاوه دانایتویت گیم بن آن همه دست نکبن آن هنده چاپکریه دی یه پارتی یه حزب شیوعی توی قناق دهاتی نچاپ کنه ملنی که هر حزباجی بزاوتن دیگه کو دست خوبه بخم راستی بیتن دست منکتن آن کو تو که منجی از چند بجم آریشا هر از سرکی هات یا برسنگی مبخو نبونا همی گوار رو روزنامه
بونمونه پراستی بیت الپرتوک خانه بدرخانه هجماره که زور به گوار روزنامه لی هین بس همینینن و پولنکری جینینن وقتی و کله را که ویتم چیتن لیب گریتن صنایب دزو بینید و الپرتوک خانه سنتری به شکل جیجی هر رنگی یعنی از بدوید بینم مال پاریزگاه دهو که و جا چل سازی سرپ زانکوی بید چل پرتوخانا بدرخانیا بید چل جهه که وکی رفبریا رشته گشتی روشنبیری و هنری بیتن پشکه که تایبت بگوار و روزنامه ها بیتن بس او پشکه سرشوازه که زانستی اکادمی هات بیتا پولین کرن دمی و کلی را بدوید بیته اکثر بجیته فلان جهی فلان گواره لی بخوار گیری بله سیدا اگر ام بحثی بيجين فصل ايكي درجه ايكي برتوكو هوا بكين كو هندك سرنجن يجي كرتيه كالسر روجنامه‌وانيا كردي بشيوكي جشتي هرش كردستان دايك القاهره بل حتى كو بيجين صاله شيستا هربا تشي مثلا كرتيه كي بدا سروي قوناغي وبوتشي در كفتنا ايكم روجنامه كردي ام وكو متابعت بيجين جيرو بويا اگر تو هفبر که جل اهرام یانجی زمنا ترکی یانجی زورا عراقی اف گیرو بوده یا روابو یانجی کودان او بون او خو جیو دمی همی وقتا باروندورا خوی سر هر دیاردکا جواکی هی اگر ام بری خوب دینه دیروکا روزنامه بانی دیروکا روزنامه بانی ولات ما که ام بیشینی پشککینش روزالات نوین درنگ دست بکریه. بونمونه که اونترین روزنامه سردم دولت عثمانی 1825 باجر ازمیر فارسی درکه زمان فرانسی درکتیه. پشتیه یکمین روزنامه بجیم ترکیه عثمانی درکتی سال 1835 درکتیه. آن الولات مصر که ولات هر پیشکفتی بونه توی وقتی جدا سردم هاتنا لشکر فرانسی سرکرداتیا ناپلیونی سال 1825 دست به روزنامه وانی کرده. آنکه روزنامه وانی بخو ل او جهان امتداجین کد بجنی روزالات نوین آن جهان اسلامی درنگ پیدا بوده. اگر برای دو بکن 200 سال یا برای ولایت اروپی پیدا بوده. الصينية طبعا شهر دوكو كابن ترى بله الصينية شهر دوكو كابن ايه وجه او مرام عمل ویره هکر روزنامه وانیا کاغذی پشتی پیدا بونا چاپخانه هکر بله 911 بری زاینی یکم روزنامه سر دیواری الولات چینی هاتیه بالا وکرم بس دمی از آماجه پید کم مدویتن آماجه سر دمی چاپی و کاغذی بکم کل پشتی گوتنبرگی ال سال 1450 تشتکی وانا چاپخانه دیتی دست بکریم هندی پیوندی به ولات ما و هی آن جی بجین کردستان و هی بری هر تشتکی ویتن بجین روزنامه وانی دیاردک شهرستانیه گیردای باجرانه آنکو روزنامه وانی باجر تیت سد دنیاه هکه تا باجر هبون دیتا شهرستانیه تبید دیتا تخکار روشنبیل هبید دیتا تکنیکار هبن و دیتا امراض تکنیکی هبن که اوه همید بدوینه بو درزبون روزنامه وانیه وقتی کرد چوین مصره او آلاو او جهه خوش پیدا بود هزراوی بود در اختار روزنامه که یا آماده بود او هزر آماده بود بس وکیل برسه و پرسیارتا دامد بید پتر برفرهیه بدمه بود چیل کردستانه نبو بله ام دی برسه و بسیاری ورگیرین پشتی ام ناف برایکی ورگیرین بینه هجا ناف برایکی و دی بگرن بینرین هجا جارکا دی صلاف ما مستعو کودانت بجین در کفنا ایکم روزنامه کردی بنابه کردستان دایک القاهره ملویره تو بری بله دام نو بری وردی بله ما گوتی روزنامه وانی دیاردک شهرستانیه و گریدای باجرانه باجر تیت سر دنیایش برکو او پیدویاتیت کو روزنامه وانی تیرال باجر چه دبن باجر چه هیا تا تخکار روشنبیره هی تا تخکار پارداره هی آن بجین سرمایه دار تا تکنیکو هی تا امراض اویدیته به مخابنی و مل کردستانه
حتی قوناغ 1898 که یکمی روزنامه کردی درکتی ما باجر چم که باجرینی نبوینه ولاتی ما حتی سال 1848 و 52 جی چند میرگه هک بونه اف میرگه سر اساسه که در بگایتی هاتینه دامزراندن چه گرنگیه که تایبت پراوشن بیری و وانشتانه بیم باجرت ما باجرت بچی بونه الجه صلات هنده کسان در بگ بونه هک والیه که جیده حکمداری لیکر بیتن والیه که بیانی بویا تنی خما هنده های بریکت خودش کتن و چندی دا هم دیگه هنوی ایویدی ما باجر نبوینه دیماهی که 100 سال یا 19 کمکا مالباتن کردا انجام چندین فاکتورا مشخ بونه باجر استانبول وقتی نتنه با رجالات ناوین و جهان اسلامی بلکه با همه جهان باجرک شارستانی بود پایتخت ایکش مازنترین دولت جهان توی سردمی بود و همه امراضت اویدی چیتی ده هبون و کسان من کرتوک مالباتا بدرخانی یا مالباتا جمیل پاشا مالباتا بابان مالباتا شمدین الویری شیانت در خستنا گواره که یان روزنامه که کردی هبون بزدویری آستانگکادی ها تا برسنگوانج او جی نبونه آزادیه او آزادیه که روزنامه که گواره که کردی و زمان کردی و بومرم و خدمت ها کردی بدرخن لویری رسوان نکد لو ما جیده بینین پشتی که هر دو برایت بدرخانی مقدار مدحر بدرخان و برای عبدالرحمن بدرخان مشاخد بوینه مصری وی وقتی ولات مصری نیمچه آزادیه که بون شیان دلیوی بدست خوبه بینن لویری یکمی روزنامه کردی 22 نیسان ناو کردستان 22 نیسان 1898 ناو کردستان چاپ کن و بلا کن ویری مدوی تشتکی دیجی زیده کم سر اگر براورد ناو روزنامه کردستان بکن گل همی روزنامه یکم و دوم و سیم یل ولات مدرکتین تنی روزنامه کردستان شلوی خدا نبا آن شلوی ملتی و آن شلوی تخا برحلسکار بود صلاتی درکتینه یکمی روزنامه ترکی حکمت عثمانی در خستینه یکمی روزنامه مصری دستالات ناپلیونی در خستینه یکمی روزنامه عراق زورا مدحت پاشا والی عراق در خستینه آنکو تنی کرداب خور روزنامه خود در خستیه نه کسکی نه دستالات داره کی او ایک یا دوی تشتی هر دگمن کوچیل بیت روزنامه وانی جهان جیه و تشتی که نبوی بیت آنجی دگمن بیتن که روزنامه بناوی ولاتی به حد که ناف کردن ناف کردن روزنامه کردستان و بنمونه یکمی روزنامه دولت عثمانی بناوی تنبیه بویه یکمی روزنامه عراقی وقایع بویه یکمی روزنامه مصری بلاغ بویه یکمی روزنامه کردی بناوی کردستان و بویه و بو کردستانی و بو خلکی کردستانی هاتیه بلا بکردن اگر ام کشینه توری دوی پرتوکا هوا روزنامه وانی آن دست پیکت روزنامه وانی دبرا بادینان ناو بلاوو که ناو آکریتت ناو الغد راستیت ات غدت ات و بحثی روناهیت ات اول هر چهار پیش ناوکا چه تایبت من یا خواه سرنجا دل سروان ایکم بجن روزنامه کردی وکو زمان وکو بجن قناغ دم یعنی اگر از کردی بجم کومنتات اگوله چه ما با روزنامه کردستان گوتی روزنامه واری دیادک شارستانی و گیریدای باجرانه همچنین وی سر روزنامه وانی و پرزگاه ها دوجو کشی چون که چیل بید بیرا ما همش کنه دو که ما باجر نبوینه حتی سال 1976 شنی هجمار خلک دو که بویه 36,000 شنی چیتت خانه باجر بجیگ دا ما باجر نبویه که سرمایه لی هبیتن خواندنا بلند لی هبید تخاروشن بیلی لی هبید تکنیک لی هبیتن یکمین کتابخانه نوونجیل دهو کل سال 1945-46 هاتیه وکرن یعنی ما تخاروشن بی نبویه تخا پاردار جی نبویه تکنیک جی نبویه باجر جی نبویه لو ما جیده بینین روزنامه وانی سنور بهدینان باش کتیه هکر هنده کسا شیان جی هبن
آن تشتکی وصاب کن جبرکو لوالات خو آن بیجین دفر بهدینان جه هندی نبویه زمینه سازی بو نبویه مجبور بونه چونل جه که دیر بغداد کار کریه بو نمونه ما کسایتیه که خلق دهو که هب ناو محمد بریفکانی سال 1946 روزنامه بناو الجیل بغداد داری خستینه و حتی سالت هفته چند روزنامه و گوار داری خستینه آنکو اگر او مروف دهو که ابرو باید دال دهو که داری چاپخانه هبایه دال دهو که داری خیتو داب کدی داری خیتن داب کدی داری خیتن بو نمونه ویدیمایی که از پی حسیم کسی که دی سالت 53-54 بناوی فريق آکری عقراوی هاتیه روزنامه که بغداد داری خستیه یعنی ما چه جهه وسطی دانه بویا زمین سازی بو داری خستناوی هنده بزاوی دست پیکی هاتی نکرن روزنامه آکری اوتا آماجه پیکری پراسی بی تصویب روزنامه ناجمیرن بلاووک جینه چونکو بلاووک که دیواری بویا رحمتی شاکر فتاح کسایی که کردپرور بویا قایم مقام بویا آکری هفتیانه یان حیوانه سر دیواری یانه فرمان بران بلاف کریه پشت اینگه و مسوده ماینن سالت هشتی ها نامیلکه که دار چاپ کنیم بس بریوی ما اویدی هیا گوارک سالا 57 دواناونجا دهو که بناوی الغد داری خستیه او هرچنده که من ندیدیه بس یک دور گواره توی وقتی کردی جوا که گواره هیو آماجه پیکریه او جیب عربی بویا گواره کدیل سال 62 وانل ناوی از ثقافه او جی قطبخانه که آکری داری خستیه بس هل میسلی چا بوده یعنی او دوی جی که هکه بیجین او دست پیکه که ساده یا گواره روزنامه دوریه در ویدی درستی پشتی پیکاتن 11 داره و به پارزگه بونا دو که سال 1969 دست پیکک آنجی بیجین زمین سازی که سوک یا بچیک بو پیدا بونا روزنامه‌وانی دوری هات پیدا بویا بو نمونه سال 71 که وانا یکمین چاپخانه هرچند چاپخانه که گلک ساده و بچیک بود هاتیه دو که بیه چاپخانه گواره که ریوبریا پرورده بناوی روشن داری خست گوتی وقتی دا 3000 دانه جهاد بونه چاپ کردن او 3000 دانه بوی وقتی تشتکی گلکی که باش بوم یعنی روشن اتشم بیشم یکمین گواره آن یکمین دست پیک و روزنامه‌وانی یا پارزگه ها دهو که کل سر آخاد دو پارزگه ها دهو که هاد بیته برهف کردن اولویر هاد بیته چاپ کردن بری ما مصابدر خانسندی گوارا چیا دریخ است بس گوارا چیا جمهورا ایکی دویه که دو جمهورا جی در کتین الحبلیر هاد بو برهف کردن ما مصابدر خانی وقتی الویری بو و جمهورا ایکیل چاپخانه بلدیل کرکی که هاد بو چاپ کردن بس هکل دست پی که دست روزنامه‌وانی پارزگه ها دهو که بگر پس زمن روشنه سيدا بيجين راستي وروناهي وحتى تشيا أبا بو نبونا چاپخانه زفرت بدر يعني بيجين اجا چاپخانه وقتی دهو جوان دال دهو که چاپن يعني فكرة جديدة نابروكا روزنامه عقل روزنامه کارگریا روزنامه و گواره راستی و روناهی و چیا دهوتی بوینه يعني بادینی بوینه خاصه بله تشتکی دی هی ویا با بری آماجب روشن و چیاب که من آماجب راستی و روناهی کرد با راستی و روناهی دست بیکن بس وقتی ام بیجین روزنامه‌وانی و پارزگه ها دو که ویتن ام داکو که سروی چنده بکن او روزنامه و گوارل دوهی که هاد بیته برهف کرن دوهی که هاد بیته چاپ کرن تای برجی دوهی که هاد بیته برهف کرن الحقيقة راستي المثل دركت راست السيد رحمتي أنور ماي رولا كي باش تدا هبو و سنوي سريوي جي جرجيس فتح الله هر كسا كي نزيكي كردا بو روناهي سالا 61 و 62 و 63 سيد حافظ قاضي دري خسي رحمتي او خو كردو كي بويا و به شوزار و اشم بجم ديالكتا رسنا دو كي بلا وكيليا بس یه وقتی دهو که نتنه چاپخانه نبویه تا روشن بیجی نبویه تا نویسکار جی نبویه تا روزنامه‌وان جی نبویه پاره‌دار جی نبویه بو نمونه سید حافظ قاضی وقتی گوار روناهی در اخستیل بغداد سر حساب خوب
شپۆری خو دەرێخستیە چونکو ویشکان هەبوون بەێ هەکە ڕەحمەتی وی وەختی دووکێ بۆ و دووجی ئەف دوو کۆڤێگۆڤێ بۆ دۆشێ چولێت مازن ترکاتن ینی گرێ کورت و کرمانجیە شێن بێژم گیرروبوونە ڕۆژنامەوانیە دووکێشی هەروەکی گیرروبوونە ڕۆژنامەوانیا کوردی بگشتیە گرێدۆی نەبوونە بۆژێڕە و نەبوونە شارستانیەتی و نەبوونە چاپ و چاپخانە و تەخەڕۆشم بژین پشتی نەکسا 1970 مەبێت مەنەبێت بوونە دوو بەرە ڕۆژنامەوانیە چیای و ڕۆژنامەوانیە ژێر دەستهەڵاتە ڕژێما بەغدا دەرکەفتن ڕۆژنامەوانیە چیای هەندێک جارە نابێت وێ ڕۆژنامەوانیەوەکی گۆزیە خوندکار و لاوان بەێ وەکی نەسیر یا حەزبۆشوەی پێشمەرگەتین یا لەقەیەک وەختیدا پاردیوانی کوردستان میدیا چیای تا چه پێزانیت کورد سەر هەنە چت پەرتوکێدا بەحسی وانهاتیە ڕاستی بیتن ئێکێکەمە ئاماژە پێکریە بەس دبێژم بەرەهێژی ئاماژە پێکرد بمخۆ بنیڤە دۆنەیتوان دەست منەکەتن هەکە مدڤۆ من بەرفرەتر سەرەوە بیدو و ئەس سەرخودکەمە ماڵ هەکە ژیانێدا مابم هەندی پشێم وان بەڵاڤووکۆ یان وان گوڤۆرە دەستخوو بێخم و پشێوەزێکی ئۆرجینال سەرشنی چاپکەینەوە ئەلڤێرێ هەکەر هەندێک کەسێ جێ بڕیارێ گولدەنگێمە بیتن ئەس حەسکەم هەر کەسێکی ئەو گۆڤار و چاپەمەنیە سەردەمێ شۆڕشێ یەکپارتی دیموکراتی کوردستانیت حزب شووی عراقیلنی کەبن بە ئەمانەت بدەنەمە ئەم دێ کارێکی کەین ئەس دێ کارێکی کە مەگەر شیانت مدا هەبیت و تەمەەن هۆری کار بیتن وان سەرشنی چاپکەینەوە وەکی گەلێکێت وەکی وڵ هەندە جێ دیر کوردستانی هاتیینە چاپکردن دۆم بنە ژێ دەربوومە پێگوتینە ینی هەوا ڕۆناهی هەمی سەرشی گریە بە بەڕێکا بنکەژین بەێ ئەنی هەرگابەکە بژین ئەو ڕۆژنامە و گووار چەچکولێت و ئەرکیفەوە دەستکەویت بێگومان هیندێ کارێکی گەلێک باش تێدا کرد ڕۆژنامە وانە بادینی ساڵێت هەفتەیە بیرا مرۆڤی هەندێک ناواتینیت بژین پەیف ساڵە هەشتەیە بەریوێ بژین مەتین یا چیای بەریوێ ڕەوشەن بەریوێ ئێکدونۆبێدی هەبوون یەت بژین وەکو چیا و ڕەوشەن و نۆبەیەکە دیژیر بیرامە بووەوە پەروەەردە دروکە دەرتێخست ڕەوشەن بوو ئەبێ ئەف قۆناغە ئەو ڕۆژنامە و گوڤار گەلێک بچیک بوون گەلێکت گێم بابەت بوون ینی وەکو قەبارە وەکو بەرپەر لێ ناوەڕووکێکە گەلێک پێس هەبوو ئەوە ساڵێت هەفتەیەژی کۆمنتەکە کورت و ئەم دێ دەرباسی ما ئاماژە پێت هەفتەیە کرد مە گوتی ڕەوشەن ماماژە پێکرد و پەروەەردە دووکێ دەرێخست چیا یا مامۆستا بەدەرخواستنی دەرێخستی بەس مامۆژە هیڤی نەکرد هیڤی 11 ژمارەش لە سندیکۆ مامۆستای کوردستانی هات باویریکردن پشکاوێ یا کوردی دەستخەت هاتیە نووسین پشکاردی تایپەکە زۆر سۆدە هاتیاویریکردن ڕاستی بیتەهیڤی ئەو 11 ژماری توێژێ دەرکەتین هەرچێن بێژم بۆ سەردەمی خۆ ئێکش گوڤارێت دەوڵەمەند بووە مانی هیویژی پشنگی هاتیە چاپکردن بەێ دیێ دیمۆیکی لە شلۆی سپیرێز بە دەستگای سپیرێز بە هاتیە چاپکردن ئەو پێنگۆڤەکو بۆش بۆ هاتیە هۆڤێتن گرنگ هیوی ڕەوشان چیە ئەڤە هەمی دەستپێکۆ پشتی وێژی ساڵێت هەشتیە مەسەندێ هینە قۆناغا ساڵێت هەشتیە و پەیف یایکەتیە نویسەرە ژمارات ئێکۆنەمە دەرێخست و پشتی وێ چۆر ژمارێت دەنگێمە دەرکەتن ئەڤە هەمی دەستپێکە ئۆن قۆناغێت وەکی کرمانجییا خارید بژنێ گروگاڵی ڕۆژنامەوانیە بووە لە دەڤەرە مەیا بەهدینە و دەستپێکە درستە یا خوددانشیان یا شیای بەردەوامیە بژیە خوبدەت ئەو باوە پشتی سەرهەلدانی دەستپێکی ئەگەر ئەم ڕۆژنامەوانیە بادینان وەکوت پەرتوکێدا هەمیادە ڕێزکردن بکەینە سێ قۆناغ حتا ساڵە هەفتەیە یادی حتا نوتۆیەکە یادی حتا نوکە کیش هەرسێ قۆناغا دیتنەدا پێسترە پتر کارتێکردن کردە نویسەرێت باشتر بووینە ئەو خو جۆرە گوتی گەلوێ چەندێنینم قۆناغا بەراورد بکەن چونکە هەر قۆناغێک گرێدایی دەمێ خویە چونکە چێبیتن دە جۆرە دەمی کاریگەریە خویە هەی جیژی کاریگەریە خۆیە بوو نمونە بیرۆمە تێتن وەختی ئەو ژمارە ئێکانەیە پەیفمە دەرێخستی
کوی وقتی جبر کو مولت ندامه مثلا نویسی بو جبر هف کرنا کومالا برهمه که تدبین جبر هف کرنا احمد عبدالله زرو کوی وقتی سرو که لقی دو که کتیان ویسران بون باش بیرومتری تبا مالوی وقتی دو پرتو خانه ایت فروتنا گوار و روزنامه دو که هبون ما دو هبون وان دو پرتو خانه دو هفتیت یکم دا آن دو سی هفتیت یکم دا 750 دانه شپیدی ها بونه فرد بود دو کاوی وقتی اول تشتکی گرنگه به برچاو گیریم بو نمونه بزاو پشتی هاتیه کرن دنگیمه کومالک و گنج تراوشنبیر در چوی توان سالا یعنی توان سالت قناغ پشت 11 داره آن دیمایی که سالت هفتی ها پیگهشتین دو جماره توی بریاهی سرکیستی خود چاپ کرینه 4 جماره جده کتینه اوه گریدای سردمی خوبونه گرنگی ها خواه بویه خلکی موی وقتی گواره که کردی پرتوک که کردی وکی چککی برخودان سردارید گل کریه بس قناغا پشتی سرهلدانی دا زوربانا گوار و روزنامه کردی و جور بونوان و شرانیخت سیاسی و حزبایتی نو بین کردستانی جوایی که کردی بخودا اوه کادانه که دیتر ها تپیش بونمونه ما نویره روزنامه وانیا تایبت پیدا بو، روزنامه وانیا پاش پیشه‌ای پیدا بو، روزنامه وانیا اپوزیسیون پیدا بو، و روزنامه وانیا تایبت بو گنجان و سنیلان و زاروکان و وانا پیدا بون که پراسی بیتون قناغا پشتی سرهلدانه ارچین بجم قناغا درستا دست پیکرن و اجدای بون و وجیانا روزنامه وانیا السنور پارزگه ها دوک همی روزنامه وانیا بادینا بلا بسیارا 2 ماهیه بیتن بجین که 138 ناف هوا آماجه پیدا بله بیت هیچ عجیب تر هبن بله جناب هوا گوتی هند بینن اف دبره هجای و تاریخیه آن پدوی باشه که مستر هات با کرن یان خمساری اکت قناغ که دا هات بیتا کرن اسب مخابنی ود بجم پشتی قناغ دست پیکا بجین سر هلدانی ور ما تخاروشن بیرو روزنامه وانا پتر دزگهت روزنامه وانی دا هزر شندید که دی پتر گهی چند گهی تمن دی پتر گهی تمن نه هزر شندید که تشته که جوری برهمه که باش پیشکش بین جبر هنده جیره دی بینین نمونه گل جارا لاوازی که ماسی تنده گوار رو روزنامه مده پتر پاوانکاری تیده هاتیه کرن پتر هنده جارا جی شرانی خو سیاسی نرواد بین حزب داره رول خودی داگیتیه یعنی اوه ایکش کارت نگاتیفت روزنامه وانیا پشتی سرل داری دا ام بجین نوکه ها اوروکه 2019 تو آست روزنامه وانیه آن روزنامه وانیا نویسی گوار و روزنامه تو چه واد بین نیکمه از بجم همه آستی به هاتی خوری یه برف پاشاتی و یا برف نمانه جید چیتن بونمونه وگوه ما گوار دو که هرچین بجم نماینه سه آن چارت مان او جی ورزینه اوی دینه نه دمک ریکو پیک داد درکفن تا که روزنامه وگوه میامای روزنامه افرو روزنامه من نمان تشتی من نمان مخابنی و نزدیک کانالت میت تلویزیونی و آسمانی جدی هنگیتن یعنی بشکلو ام دی چند قناغه که برف پار زفری نفه ما مستای برس مصدقتوی نویسر و وکولر و میدیاکار جهه شانازی و سرفرازیه تو امریکا میوانی ما بوی برنامه پرتوک تلویزیون دو که گله سپاس با آماده بوناته سپاس بو هوا و سرکفتی بنو داخواز سرکفتنی بو هفکار تواجد کن گله سپاس بینرین هجا بیر اماتین دومایی آبه خلقا برنامه حتی خلق اکادی و برنامه اکیدی ببینم خیر و خوش